Welcome back ہو گیا تمام ویورز والے کو۔ تو کافی دوستوں کے کمنٹ آ رہے تھے ناہید بھائی، آپ اپنا ولاگ اتنی اچھی اور انسٹنٹ کیسے بنا سکتے ہیں، کیا وجہ ہے، آخر کون آپ کی ولاگ، کچھ وقت ایسے ہوتے ہیں، کچھ وقت ایسے ہوتے ہیں جیسے کہ ہم دیکھنے کے قابل بھی نہیں پا سکتے۔ تو دوستوں کے یہ بھی کمنٹ آ رہے تھے، بھائی جان، تساں نا فنی ویڈیو کیوں نہ ہی بݨیندے وے؟ فنی ویڈیو اساں بݨیندے ہیں بھائی جان، جیڑھے ویلے فری تھیسوں، اوں ویلے فنی ویڈیو اساں بݨیندے رہندے ہیں، تاں بھائیوں کوں ݙکھیسوں۔ تساں میݙا پیج ݙیکھو چا، ہݨ میں کل ݙو ترے فنی ویڈیو بݨائن، او ٻہوں مزے آلے ہن، تساں ونڄ کے ضرور سرچ کر کے ݙیکھن۔ یوٹیوب تے، فیس بک تے وی ݙیکھا کرو، سپورٹ کیتا کرو۔ تاں ویڈیو کوں شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں کرنا سبسکرائب، رکھسن مزیدار ویڈیو۔ تاں ہݨ اساں ویندے پئے اتھاں، میݙے چھوٹی بہن اور رب نواز میݙے ٹیم دا، او اتھاں گھاس وغیرہ کٹیندے کھڑے ہن، اوندے کول ڄلدے ہیں۔ اے تساں آکھسو ناہید بھائی تہاݙا تاں نہیں، نہیں، اے ساݙا نہیں ہے بھائی جان، تساں ٹھیک سے آہدے کھڑے ہو۔ تاں اساں ہݨ اڳوں انہیں دے کول ویندے پئے ہیں، کچھ منٹ بعد تہاکوں اتھاں ملدے ہیں اپݨے زمینیں تے۔ تاں ہݨ روانگی کریندے کھڑے ہیں۔ تاں ویلنی ویور اساں موٹر سائیکل کھڑا ݙتے، اے ساݙے زمین اتھاں، اے چھوٹی زمین ہک تاں نہیں، تساں آکھسو ہک ہے، اے ݙیکھو، اے بھائی ہݨ اتھاں گھاس کٹیندے کھڑے ہن، چوکھی گھاس تساں کٹ چھوڑے، کمال ہے، اے جتلے، اچھا، خیر ہوئی، خیر ہوئی، کھس کھٹ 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 کھاندی ویندی ہے۔ کوئی ڳئوں ہے کیویں؟ جلدی کرو، جلدی۔ اساں بابا وݙے لوک ہیں، ساݙے نوکر ہن، اے ݙیکھو نوکر۔ جلدی کرو، جلدی۔ کھڑو یار، میݙے کیمرے دی لینز وی صاف ہے کائنی۔ ہاں جی، ہݨ ݙیکھو، صحیح آندا کھڑے کیویں؟ ہݨ ٹھیک ہے، خیر۔ جلدی کرو یار۔ تہاکوں پتہ کائنی، دیر تھیندی کھڑی ہے، میݙے گھر وچ ویور شیور وی آ ویندن۔ یار دوست کچھ ایویں کمنٹ کیتے پئے، ناہید بھائی تساں پوسٹ ہک ݙو وار پہلے لا چھوڑے، ساݙے فنی ویڈیو آندا کھڑا ہے، تاں تہاݙی آیا نہیں، سوری، فنی نہیں، 24 گھنٹے کی چیلنج۔ جی ہاں بھائی، 24 گھنٹے کی چیلنج والی ویڈیو میݙا بݨ چکی ہے، تاں میں او وی اپلوڈ کریساں۔ ٻیا جیڑھا ہے نا، او کیو این اے ویڈیو وی بݨ چکی ہے، تاں ہݨ میں اپلوڈ کرنا۔ ساݙے کول مسئلہ ہے کہ سروس اتھاں پہاڑ اچ کائنی، جس وجہ توں میں تہاݙے نال کنٹینٹ، مطلب ہے، ٹچ نہیں کر سکدا۔ تاں واسطے نا میں اپلوڈ نہیں وی کر سکدا۔ تاں یا تاں اپݨے بھائیوں کوں ݙکھاواں ہا، او ویڈیو ہی اپلوڈ کرݨے ساکوں۔ میں جیڑھے ویلے ویندا یا او رولا پی ٹی I دا کیتا کھڑن، او رولا مچی کھڑے، تاں واسطے سروس بند ہے۔ یار میں محکمے والے کوں گزارش کریندا ہاں کہ بھائی جان، کہ اے بھائی جان، اے کم نہ کرو۔ او کیوں؟ او ایویں کہ یار، ہر انسان دی اپݨا بزنس ہے۔ ساݙے جیڑھے پہاڑ ہے نا، اتھاں ہݨ 200-300۔ تاں اتھاں نا 200-300 میݙے خیال اچ لیپ ٹاپ استعمال تھیندے نا۔ فرنٹ والی کیمرہ لڳی ہے۔ تاں 200-300 لیپ ٹاپ ہی استعمال تھیندے ہن۔ ٻہوں سارے اینجھے کم ہن جیندے اساں کنٹینٹ ٹچ کر سکدے ہیں۔ تاں تہاݙی مہربانی ہوسی یار، اے جلسے ولسے سائیں، اے واسطے اے کم نہ کیتا کرو۔ لکھیں لوکیں دا کیا تھیندا کھڑے، کیا نہیں، ساکوں پتہ ہے کون مر ڳیا، کون جیندا کھڑے۔ تاں اس وجہ توں نا سروس دی ٻہوں کمی ہے۔ یار تساں جلدی کرو، میں تاں ویڈیو تے لڳی کھڑا۔ چلو ویور، تساں ذرا ٹائم لیپس ݙیکھو چا۔ وہ جو وڑنے پہ تم لوگ لگے ہوئے تھے نا، تو یہ وڑنا اس کو کہتے ہیں، وڑنا اس کو کہتے ہیں۔ اور سارے ٹک ٹاکر اسی پہ لگے۔ تاں ویور، ہݨ اساں ویندے کھڑے ہیں گھر توں، کافی دیر بعد کتنا گھاہ کٹھا کر گھدے سے۔ ہݨ اڳوں گھر توں روانہ تھیندے کھڑے ہیں، موٹر سائیکل کنوں لݙ کے جوان کیویں تھیا کھڑے، اساں ویندے کھڑے ہیں گھر تے۔ ذرا تساں ہݨ گھر تاں اتھاں ہی کریندے پئے دی ولاگ دے اینڈ۔ امید کرن تہاکوں ساݙا ولاگ اچھا لڳے، اچھا لڳے ساݙے چینل کوں زیادہ توں زیادہ سبسکرائب کریں۔ ولاگ چینل نیو تک ساتھ، تب تک کے لیے اللہ حافظ۔